مانيش باش نقول حاجة ما تعرفوهاش. سوفي ان ماتش تخي ديفيسيل بالنسبة لينا احنا، سي ان ماتش دو تشامبيونز ليغ، حضرت منه الملاعبية برشا، قلت صاب قلت لهم هذا ماتش صاب يدر ديفيسيل، باش نلقاو اون ايكيب كي ديفون افيك دي جوار موجودين في وراس سونتر كلهم، دونك انو دو تروفي لي سوليسيون. يا يو دي بوان بوزيتيف سورتو الباسيونس نتاعنا، سورتو كون ايو معناها 4 ولا 5 اوكازيون دو بوت، سي با فاسيل وقت اللي تبدا تلعب لك اون ايكيب avec une défense renforcée ou défense basse, je t'ai pas autant d'occasions de but. Malgré les quelques joueurs, manière clé, mais je ne vais pas citer de nom. Les manches de forme ont adi jiddan de nesbal mubarat qui m'a lieu ou nesbal nasaq mubarat qui n'a pas vu. La kenaham shay an arbahna ou l'aulad ken urjel, on n'a pas baissé les bras. Hatta le tqayq le khraniya nta al mubarat. On a eu nos 3 points, li hna hachna lieu. ولي اونترا قاعدين نعملوا في فريق جديد بالنسبه للترجي الرياضي التونسي، خاطر تشوف في اللاعبين اللي موجودين اليوم معز بوشنيب اول مره يلعب تشامبيونز ليغ، ياسين اول مره يلعب تشامبيونز ليغ ولو عنده خبره كبيره مع ليكيب ناسيونال، بن حميده مش اكسبيريونس كبيره، يعني سيرتان جوار لا موتي دي جوار فما شويه رهبه فما شويه خوف، ما كانوش معناها دي كونتراكتي، ما لعبناش لعبنا اللي يلزمنا نلعبوه ونفرضوه من الرهبه هذه، وفوري مزور معناها كل طون باسي بدينا ناخذوا ثقه في رواحنا، بدينا ندخلوا في المباراه ولو كما قلت لك دخلنا فيها في 15 12 دانيير مينوت نتاع البريمير ميتون. بالنسبه للكرات الثابته لا ماهيش سي لادفيرسير، فو دير لا فيريتي، لادفيرسير بالطاي اللي عنده ينوزا هونديكابي برشا اليوم. احنا كنا خايفين معناها من الادفيرسير نتاعنا سورتو في البلاريتي وسورتو في التوش الطويله نتاعهم اللي حضرناها مليح، حضرنا البلاريتي نتاعنا سي فوز افي روماركي اون شونجي دو استراتيجي في البلاريتي نتاعنا ونلعبوا فيهم ادو اليوم خاطر عرفناهم طويل ما لازموش ناخذوا الكره نتاعهم، حبينا نخرجوهم من 18 متر، مي مالغري سا حتى البوندو جاي من كره طويله ماهوش بلاريتي ما جاي من كره طويله، اون اي بوكو بلوس دو داسندون في البلايرين معناها في الوقت يدخل بن حموده. On a changé de stratégie dans l'approche offensive interne. Quand on a joué le coup à l'autre, quand le Riyad a joué le coup à l'autre, quand le Ben Hamoud a joué le coup à l'autre, quand je suis content de l'état d'esprit, je suis content de la force de caractère de l'Amlaabi, quand c'est ces matchs-là qui forgent le caractère de l'Amlaabi de la Champions League. Le bar de la Hadid, le bar de la banque, je n'ai pas joué le bon, je n'ai pas joué le bon, je n'ai pas joué le bon. الحمد لله لاباس. كيستيون سو بليز.